በስም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ኦ አደ ብርሃኔ እንክልበይ ባርክ ክውሰድዮ። ኦ ቅድስትን ብጽእትን አደ ብርሃና ወድኺ ሕጊ መጽሓፋዊ ክፍጽም ምስ ቅዱስ ዮሴፍ ናብ ቤተ መቕደስ ምስ ወሰድክዮ። ኣረጋዊ ስምዖን ነዚ ኸይረአኻ ሞታይ ተወስተ ድካንያ ዝተብሃለ እሞ መምጻእኪ ብመንፈስ ቅዱስ ተረዲኡ ካብ ሕቕፎኺ ተቐቢሉ ድሕሪ ዳግም ዓይንተይ ምድሓንካ ካብ ረአያስ ንባርያኻ ብሰላም ተሰናበቶ ዝብል ቃል ድሕሪ ምዝራቡ ኣስዒቡ ድማ ብስደት ምኽንያት ልብኺ ብሓዘን ከም ዝመልአ ብመንፈስ ኣማዓድዩ ሓዘን ከም ሴፍ ንልብኺ ክስንጥቖ እዩ። ምስ በለኪ መሪር ሓዘን ምስ ጀለምታ ንብዓት ጀረብረብ ዘበልክዮ መዕቖሪ ንብዓት ክትኸውን ጋብላ ልበይ መሕበሲ ንብዓት ክዝኸውን ድማ ጨርቂ ልበይ በረኸት ስደት ክክካፈል ልበይ እንኪ ባሪኽ ክውሰድ እዮ። ኦ ናይ ድሕነት ምኽንያት ኣኽሊል ትምክሕተይ እቲ እኳ ድሕሪ ብዙሕ ኰለል መምህሮም ዝረደሸት ብዝገደፈሎም ኮምፓስ ናይ ስእልኺ ክኾብ ሰብኣ ሰገል ምስ መጹ ድሕሪ ወርቂ ዕጣን ከርቤ ገጸ በረኸት ንወድኺ ምቕራቦም ናይ ቅዱስ ገብርኤል ብስራት ናይ ጐይታ ኣምላኽነት ናይ መላእኽቲ ዝማሬ ኰታስ ንዅሉ ኣብ ከብድኺ ተዓቕርዮ ዝነበርኪ ቅድስት እደይ ልበይ እውን ብኣምልኾት ወድኺ ፍጹም ክኸውን ብዜማ መላእኽቲ ኽቃነ ከምኡ ድማ ከምቲ ቅዱስ ገብርኤል ከም ቅድስ ኤልሳቤጥ ደው ኢለ ተፈስሂ ኦ ምልእተ ጸጋ እንዳበልኩ ብሓሳበይ ቈይመ ብልሳን ልበይ ብትግሃት ክዝይ መልኪ እንክ ልበይ ብጸጋ ኽምል እዮ። ኦ መድሕና ሕይወትከይ ዝወለድክለይ ክብርታ እደይ እቲ እኳ ሄሮድስ ንግስነተይ ተመንጢሉ ኢሉ ንወድኺ ክቐትሎ ምስ ሓዘበ ኣዝዩ ከቢድን መሪርን ሓዘን ዝሓዘንክዮ ኣነ እውን ንሓዘንኪ ሓዘነይ ገይረ ምሳኺ ክሓዝን ካብቲ ሓዘንኪ ዓቕመይ ዝኾነ ሓዘን ክትተሓዝነ ክምእንታንን ክምወልበይ ካብ ሓዘንኪ ሓዘን ኣካፍል እዮ። ኦ ኣኽሊል ትምክሕትና ዝኾንኪ ፍትውትን ፍቕርትን እመቤተይ ካብ ቤተልሔም ናብ ሃገረ ግብፂ ኣሃዱ ኢልክ ጉዕዞ ክትጅምር ኸለኺ ኣነ እውን ሎሚ ምሳኺ ንግብፂ ብእግሪ ልበይ ጉዕዞ ክጅምር ክሳብ ናብ ናዝሬት ትምለስ ድማ ምሳኺ ናብ ግብፂ ኤርትራ ኢትዮጵያ ደድሕሪኺ ክጓዓስ ካብ ፍጹም ጸጋኺ ውልዶ ልበይ እግሪ ኽተክል ካብቲ ፍጹም ንጽህናኺ ንጹሕ ዓይኒ ናይ ልቢ ክውንን ከምኡ ድማ ካብቲ ርህሩህ ልብኺ ንሓዘንኪ ዘኪሩ ዝበኪ ርህሩህ ከብዲ ክትህብኒ እሞ ስደትኪ ክካፈሎ ምእንታን ኦ እመቤተይ እንክ ልበይ ባሪኽ ክውሰድ እዮ። ኦ ኣደት ፈጣሪ ዅሉ ዓለማ ዝኾንክ እመቤተይ እግሪ ዝፈጠረ ምሳኽ እንከሎ እግሪኺ ዝቖሰልኪ ወይ ኩን ብርሃናት ብምባል ፀሓይ ዝፈጠረ እወት እኳ ንደቂ እስራኤል ኣብ ምድረ በዳ ፀሓይ ንኸይወቕዖም ብዓምደ ደመና ዘጽለለ ካብ ረስኒ ናይቲ ፀሓይ እውን ብጥዑም ጠሊ ደመና ዝተኸላኸለሎም እንከሎ ምሳኺ በታሕነ ዘለዋ እትመስል ምራር ፀሓይ እንቀዓ ዝረሃፅኪ ከምኡ ድማ በዛ ፍጥርቲ ትሕቲኺ ዝኾነት ፀሓይ ካብኣ ጽቢቕ ክትበርሂ ኣማናዊ ፀሓይን ክንስኺ ግና ብኣኣ እግርኺ ዝሓረርኪ ካብኡ ሕልፍ ዝበለ ድማ እቲ ንመሬት ዝናባ ዝኒሙ ንእለት ለምለም ክገብር ዝኽእል ኣምላኽ እንከሎ ብሕቕፎኺ በቲ ከም መቕሎ ዘርስን ሑፃ ምድረ በዳ እግርኺ ድማ ደም ዝዛርየ ንስኺ ፍቕር ወድኺ ኣምላኽ ምዃን እኳ ብናይ ቅዱስ ገብርኤል ብስራት እንተፈለጥኪ እዚ ዅሉ ጽምኢ ጥሜት ንዓይ ክትብሊ ተቐቢልከየኹ እሞ ልበይ ውሰድዮ። ከምኡውን ወድኺ ክሳባት ተዓባብያ ሰብ ዓብዩ ወንጌላ ኣስተምሂሩ ኣብ መስቀል ተሰቒሉ ዘድሓነና ክትሓብ እዮን ምእንቲ ጽድቂ ኢልና እንስደዶ ስደት ምስ ፍቅሩ ወድኺ ክትባርኽን ዝዅሉ መከራ ዝተቐበልክለይ ሕያወይ ትደ ንዝቖሰለ እግርኺ ብልበይ ክዝንኖ ረመፅ ምድረ በዳ እግርኺ ከየንደደኪ ድማ ኣነ ዓለባ ልበይ ካብ መሬት ኣብ መሬት ኣንጺፈ ንስኺ ድማ ዝባን ዝባን ልበይ ክትከዲ ብፀሓይ ክትህረሙ ንጽላል ልበይ ዘርጊሐ ኸጽልለክ መታን እንክ ልበይ ባሪኽኪ ውሰድ እዮ።
او ادماي هيوت تصقعي كوحي زخونكي صيوني اتكوان ديك اسرائيل ابتنسخي زنبركيو ستحم دربدا ماي مصمو بيد فتون قدسن زخونه ليق انبيات موسى كاب كوحي قديدو ماي زفلفله كوحي زخونه كريستوس مسخن كلو ماي زصمعكي اشمكو هين اخي حنت قدس تد نعلم ملؤ تقدحو زي ودع عين ماي هيوتن كلو مسخي ماي كاب بعدا وين زخونو حزبي زلمنكي انكم مولبي بصقا قدسكي بمسقله ودخي باركي كاب عين لبي نغور رخي متركس زخون هدايت ماي ستاي فقاد ودخن فقاد كن انت خوين دما اصبيق كستين امن قد خي تصم دما نغن لبي مسخ تماليو او عدتي بار عيانان بامسالنان سم نفطر زبله قداما وقال زخون كم بيتي نسو نا ادمن حيوانن كلو زليو مالت بيتو اتخنو جنت كدان نزخدنو وصقا منفس قدوس مغبن مستن زخونو دما طعم مسغانا ادالي زفطرن كلو مساخي ود سبغن نذا معقوبي غزان اشتهي تعرف لا نذا نغور رخي تتركس نطماي نخب دخ تخون حنت كل لاسنجرا انت خنو نزغل اكي كبرت الد انغيرا هيوت تقدي حزي ودا ما يزل عالم او حقفو خي تحقيفو مسخن كلو لمن كيو طراي زي كونس زلي كز فص ملكي عدى نخلو صمن طميت متصواركي كبي زبلت حتنا لوحاتني نعبلي عدى املاخي عبيت لبين ايش شوي تنفاس ملاسي كامسوت لبي ون خب دخ زعنقل قراس انجرا وسدي متان بحسابي لومينتو ماي انجراكم دما معقوبي بيت زخل اخي تكي كلو زدلخيو كاب لبي كقربلكي انك لبي بارخي امو كاوو بلعن زي ستهينا ببيتي وانكاساب زدليو عمتات كتعرفي انك لبي زكا لن تخوينس ورز العالم دايخون اللي او عدتا تبعاد زهب قويتا زخون كي سلاماتيس اتوكوان قولياد كي فرحة بوان جفك غنصل نداوي تبعاد زهابا قويتا اتي اب قدس تابوتو حيلو بمقلاز اماليك اوانك السعار موتان لإسرائيل تبعاد زهابا حيال قويتا مساخن كلو كاب كلتا شفاتو كاب تطوسن دا كرسن ودخي كي قتليو وزفرحكي كبرت الد ودخوكا كلون داكا الخلو نزوم زسادو ننزلو سراويد هيروس قتل اللي زبل كاب اوكي كواتس ايترف بلبخون زي حسبكي رهره تنفق ارتن زخون كدنقلي كابتني افراس درقو عقو عتحب اللو مخوالو قوبوكو خنكي لبي نتوم كلتا شفاتو بامنة حميقو كاب تقاخفت شيمو نخر حقوم قوبوزن حيالن كخون متان انك لبي لبي باريخكو سريو ناتك قبريو او نتين قدسان بعمد دمنا كابن نابن زبت صحبوي تازو ولدكي مبيتي ودخي بعمد دمنا كمل سكين دخالن كلو نسغقنا بعمد دمنا ملسن خيبالكي بقرخي كتملسي زمرسكي كسابنا يسدد كزيخ آخيلونا بيت أبوخي داوي تملسي بلبي مسايك أني كتنبع خلخي بعين ابنتين دار أخوخي كنبع كتأمي كلخي بزقبا كتصوم كتأمن كلخي بجلمتان بعاتي قرر رخي كتكروسو او سلامات إس عم عقوه لبي مسايك أني او ما برحاني انك لبي باريخ كوسريو سبحات لأجزي أبيهير ولولادي تدنقل ولمسك ألو كبر آمين.